واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا۔ و اللہ ءِ بندگی ءَ بکنت و گوں آئی ءَ ہچ کس ءَ شریدار جوڑ مکنت و گوں مات و پتاں نیکی بکنت و گوں نزیکیں سیاد و وارثاں و گوں مسکیناں و گوں نزیکیں ہمساہگاں و گوں دیریں ہمساہگاں۔ وجار الجنب ہما پیمیں ہمساہگ انت کہ گوں آیاں مردم ءِ سیاد و وارثی نے۔ مراد ہمش انت کہ وش اخلاقی و نیکی کنگ ہشکا سیاد و وارثی بنیاد ءَ مہ بی، بلکیں گوں ہر ہمساہگ ءَ وش اخلاقی و نیکی و ہمدردی کنگ بہ بی۔ و گوں کر و گورے دوستاں۔ والصاحب بالجنب، چہ اشی ءَ جنین و سفر ءِ ہمبراہ و ہر آ ہمبراہ کہ آ پہ تجارت یا تعلیم ءِ بنیاد ءَ مردم ءِ ہمبراہ و ہمدیوان بہ بی، اے دراہ مراد انت۔ فتح القدیر۔ و گوں مسافراں و گوں وتی نوکراں، غلام و مولداں گوں وش اخلاقی ءَ پیش آیگ ءِ بارہ ءَ بازیں حدیثے ہست۔ حدیث ءَ کیت، وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم نادراہ بیت و ہمے نادراہی ءِ تہا وفات بیت، ہمے نادراہی ءِ تہا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ دو چیز ءِ بارہ ءَ دمان پہ دمان ءَ وصیت کت۔ یکے نماز ءِ بابت ءَ کہ آئی ءِ پابندی ءَ بکنت و دومی غلام و مولدانی بابت ءَ کہ آیانی باز ہیالداری ءَ بکنت و آیانی سرا ناجائز مکنت۔ سنن ابن ماجہ۔ دگہ حدیثے ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، غلام شمئے براتاں، اللہ ءَ شمئے دست ءِ چیرا کتگاں۔ نی ہر کسی دست ءِ چیرا کہ غلامے بیت، باید انت ہرچی کہ وت وارت، آئی ءَ بوارینی و ہرچی کہ وت پوشیت، آئی ءَ ہوں ہما پوشاک ءَ بدنت و چہ آیانی زورا آیاں گیشتر کار مبندی۔ ہاں، وہدے کہ شمئے اے پیمیں کار بستاں، گڑا آیانی کمک ءَ بکنت۔ صحیح مسلم۔ و اللہ دوست نداریت وتا مزن لیکوک و فخر کنوکا۔ الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا۔ ہما مردم کہ بخیلی کننت و مردماں بخیلی ءِ حکم ءَ دینت و چیر دینت ہما نعمتاں کہ اللہ ءَ داتگاں چہ وتی مہربانی ءَ، و ما آمادہ کتگ کافرانی واسطہ رسوا کنوکیں عذاب۔ والذين ينفقون أموالهم رئاء الناس ولا يؤمنون بالله ولا باليوم الآخر ومن يكن الشيطان له قرينا فساء قرينا۔ و ہما کہ خرچ کننت وتی مالاں مردمانی پیش دارگ ءِ واسطہ و یقین ندارنت اللہ ءِ سرا و آخرت ءِ روچ ءِ سرا، و ہر کس کہ آئی ءِ دوست شیطان بہ بی، گڑا آ سکیں بدیں دوستے۔ وماذا عليهم لو آمنوا بالله واليوم الآخر وأنفقوا مما رزقهم الله وكان الله بهم عليما۔ و چے نقصان بتگ ات آیاں اگاں ایمانش بیاورتیں اللہ ءِ سرا و آخرت ءِ روچ ءِ سرا و خرچش بکتیں چہ ہما روزیگاں کہ اللہ ءَ داتگ انت و اللہ آیاں زبر زانت۔ إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما۔ بے شک کہ اللہ ظلم نہ کنت ذرہ ءِ برابر۔ اگاں آ کار نیکی ءَ بہ بیت، آئی ءَ دو سری کنت و آئی ءَ دنت چہ وتی نیمگ ءَ مزنیں مز۔ دگہ جاگہے فرمانے، من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون۔ ہر کس کہ نیکی بکنت، پہ آئی ءَ 10 ہمینچو ہست، و ہر کس کہ بدی بکنت، نی آئی ءَ ایوکا ہمائی سزا دیگ بی و آیانی سرا ناجائز نہ بی۔ سورۃ الانعام 160می آیتیں۔ اے نیکی ءِ کمتریں درجہ ایں کہ پہ یک نیکیا 10 نیکی ثواب رسی، گیشترا حد نیست، ہرچی کہ اللہ بلوٹیت آئیا داں۔ فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا۔ نی چے حال بیت وہدے کہ ما کاریں چہ ہر امتا گواہ دیوک و ترا کاریں پہ اشانی سرا گواہی دیگا۔ چہ ہر امتا ہمائی پیغمبر گواہی دنت کہ اللہ ما پہ اشاں تئی پیغام سر کتگاں۔ پدا اللہ ءِ پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہمے پیغمبرانی حقا گواہی داں کہ اے اللہ، اے وتی حبر تہا راستاں۔ اشاں میاری پر نیست، ہنچو کہ تو وتی کتاب تہا آیانی بیان کتگ کہ آیاں پہ وتی قوما تئی پیغام سر کتگاں۔ اے وہد باز بیمناکیں وہدے بی۔ حدیثا کیت کہ یک برے واجہ صلی اللہ علیہ وسلم چہ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ ءَ ہمے خواہش ظاہر کت کہ تو قرآن ءَ بوان، من گوش داراں۔ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ گوشیت کہ من سورۃ النساء وانگ شروع کو، وہدے کہ من اے آیت ءَ سر بتاں، فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا، گڑا واجہ فرمان کت کہ نی بس بکن۔ واجہ دوئیں چم چہ ہورا ارس ریچگا اتاں۔ صحیح بخاری۔ يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا۔ ہما روچا کہ لوٹنت کافر و ہما کہ رسول نافرمانیش کتگ کہ کاش آ گوں زمینا برابر کنگ بباں و چیر دات نکننت اللہ ءِ دیما اینچکیں ہبرے۔ مطلب ہمش انت کہ چہ اے گنجیں عذاباں چٹگ ءِ واسطہ آ مرگ ءَ توار پر دینت و ہمشی لوٹوک بنت، بلے افسوس کہ آ روچ ءَ لوٹ و خواہش کار نہ دیاں و آ روچ ءَ موت ہونے۔